اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جناب، اج اساں ہوٹل پر آئے ساں تے کیا ناں ہے جی تساں نا؟ جناب، او چوہدری مقصود نا ہوٹل آ۔ ہاں، چوہدری مقصود نا ہوٹل آ۔ 20 سال پرانا۔ 20 سال پرانا ہوٹل ہے تے اے آٹا گننے سے آنے اس کی ویڈیو بناؤ۔ ہاں۔ اچھا، سنیا جی، آنے روٹی مہنگی ہوئی گئی جی۔ جی، جی۔ کیا روٹی نا ریٹ لیا انہیں؟ روٹی نا ریٹ 12، 13 روپے کری اڑیا۔ 13 روپے کری اڑیا نے۔ ہاں، جی، جی۔ اے جناب، روٹی پہلے 10 روپے ہونی سی، ہن 13 روپے ہوئی گئی۔ مہنگائی نا دور آ۔ آٹے نی گتھی اس طرح لبنی جی 1500 روپے نی، اتنی مہنگائی ہوئی گئی کہ روٹی مہنگی کری انہیں، مجبور ہوئی گئے، کیا کرن؟ تے کیا تساں آخنے چاہنے ہو کہ اتنی زیادہ مہنگائی ہوئی جائے، حکومت کی کیا پیغام دینا چاہنے ہو کہ کیا کرو؟ تے تھوڑا جہا آٹے نا کم ہے، کنٹرول ہی کری کرو، دالیں چالیں، تے باقی کم ٹھیک ہی آ۔ اچھا، اچھا، تے ہر چیز مہنگی ہوئی گئی۔ ہاں، اے دالیں دا آٹا تھوڑا جہا سارا ہی کری کرو۔ اچھا، اچھا، تے اتو نواز شریف نی حکومت سی تے آٹا تساں کس طرح گتھی لبنی سی اولے؟ او تاں 700، 800 نی سی جی۔ 700، 800 روپے نی گتھی لبنی سی 20 کلو نی۔ 20 کلو نی۔ تے اولے روٹی کس طرح بیچنے سو؟ روٹی اس ویلے وی 10 روپے سی۔ اچھا، اس ویلے وی 10 روپے روٹی تھی۔ ہن 1500 نی ہوئی گئی جناب۔ ہن روٹی فیر اساں ہن اس نا مطلب ہے کہ ڈبل ریٹ ہوئی گیا نا؟ ہوئی گیا جی۔ ہاں۔ تے اور وی چیزاں، دالی شالی نا کیا ریٹ لایا انہیں؟ دالی جناب من کوئی 270، 280۔ اچھا۔ او تے چلو تساں آنے ہو تے پکانے ہو نا، تساں پکائی تے کس طرح ایک پلیٹ دینے ہو؟ اساں جائز پیسے گھننے آں جی، 120 روپیہ بندہ گھننے آں۔ 120 روپیہ؟ جی، جی۔ اچھا، اچھا، پہلے 100 روپیہ دینے سو؟ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ ماشاءاللہ جی، آٹا گنی دی۔ تے روز کتنا ک آٹا گنی ہونے ہو؟ دو گتھیاں گنی ہونے آں جی۔ اچھا، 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 دو گتھیاں۔ تقریباً من آٹا؟ ہاں۔ بس ہن ٹھیک ہو گیا، ہن بنی گئی ہے۔ ہانڈیاں وی تیار کیتیاں انہیں، تکنے آں کیا کیا تیار کیتا نے۔ گرم ہے جی۔ ماشاءاللہ جی۔ توریاں۔ دال جی۔ آخری کیا پیغام دینا چاہنے ہو جی؟ آخری یہ ہوٹل چلتا رہے سدا بہار۔ اچھا۔ سدا بہار ہوٹل ہے۔ اچھا، اچھا۔ صحیح۔ اے جناب، اے قاسم بھٹی ہوری آ گئے، انہاں نی دکان وی جناب اج تو 20 سال پہلے پرانی ہے۔ صحیح گل ہے۔ ہے پٹیرے بعد وی آ۔ قاسم صاحب، کیا حال ہے؟ ماشاءاللہ، بڑا سوہنا پٹیرا تساں رکھیا ہوا۔ یہ تو بال شال گھٹ ہی کٹنے، زیادہ تر بیٹھے ہی رہنا، چاہ ہی پینا رہنا سارے ہوٹلاں کو۔ اچھا جی۔ کہیں بات کر رہی ہے۔ صحیح۔